بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک دے پاک ناں نال شروع کریندے ہیں جو بڑا مہربان اور نہایت ہی رحم والا ہے۔ سامعین معظم، اے تہاݙے سامݨے اللہ دا گھر ہے، جامع مسجد چوک نذیر والا۔ اے تہاݙے سامݨے سئیں، اے مسجد دا پورا نقشہ ہے پیا۔ اے الحمدللہ، اے سارے مزدور اے مسجد دا کم کریندے پن سئیں۔ اے مسجد دا سارا صحن ہے سئیں۔ تے اے تساں ݙیکھ سڳدے وے۔ اے الحمدللہ، ایں مسجد دے صحن دے اُتے اساں اے چھت دا پروگرام بݨیندے پئے ہیں۔ تے میں پہلے وی ویڈیو دے ذریعے اے پیغام پہلے جاری کر چکیا ہاں کہ مہربانی کریسو، ایندے وچ بڑھ چڑھ کے حصہ ملیسو۔ اور اوندے علاوہ اے وی تہاݙا ضرور حصہ ہوسی کہ ایں ویڈیو کوں جو شخص ݙیہدا ٻیٹھے، ایکوں ریپوسٹ کریسی اور ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ تہاݙی امداد نال اے اللہ تعالیٰ دے اے گھر دا کم مکمل طور دے اُتے تھی ونڄے، تاکہ اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ اے تساں سامݨے ݙیکھ سڳدے وے، اے حافظ محمد اعجاز صاحب اے ٻالیں قرآن پاک پڑھیندے ٻیٹھن۔ اے ساݙے کول چھت دا ٻہوں وݙا مسئلہ ہے، ݙیکھ گھنو سئیں، اُتے تاراں ہن، لیکن ساݙے واسطے مسائل پیدا تھیندے پن۔ اے سارا صحن ہے مسجد دا۔ تے اے مہربانی کرو، جتنا زیادہ تھی سڳے ایں ویڈیو کوں شیئر کرو اور ایں مسجد دی امداد دے وچ حصہ ملاوو۔ اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر عطا فرمیسی۔ اے اللہ تعالیٰ دا فرمان ہے کہ تساں دنیا دے اندر میرا گھر تعمیر فرماؤ، میں اوندے بدلے تہاکوں جنت وچ گھر عطا فرمیساں۔ اے ٻہوں ہی سوکھا سودا ہے وے اور آسان سودا ہے وے۔ مہربانی کرو، بڑھ چڑھ کے ایں کار خیر دے وچ حصہ ملاؤ۔ اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ آمین بجاہ سید المرسلین صلی اللہ علیہ وآلہ وسلم۔